سلام تعزبت فيات تيفي أنا حاوهم بيوايه كمك أنيهم دحندق أنيهم حلومي هنزارب نحر كوينا بزعوانا يسمراي أسمرها بستفال عليه حبرة السب نإرترا زقومت كتمايا زهانة عاون تليان قريفوا مسكرة مبزحتهم إرتراوين تقمت تسمرة كابت ليان ورسو غزاوتيهم سفيرهم وللو نسخة قال سرحتني تاتهم زنبرة نستخونا خلوها قالين كأ أبتحتيهم صورحو زنبورو سبات قريفهم لهم جوزيهم كم زيلوها كتما سمرة نوح جزيه سفير وصنيحو دحريو السدات مزيو بجزيه درجي مهنياتو الناس قالوا بزحات إرتراوين نيروم قريفهم ما نسمرا نسدت عمرحهم أفتي جزءهم وكلت قريفهم وكلنا سلطان هيومو وكا وكلت قريفهم ناف سدت قمطو جميرهم دحري ناتون لكرهم سب قريفهم سدت كخيد كيلو مبزحته غزاوتنا يسمرا بوكلنا ويكا زي التوماناتاتو أب وطأ هاجر زنوريهم التوم وكلنا زحزوخا مسؤوم تخاريت اللون تخاريتها بزح سلامات يفطروا لهم حدا هاو شاء نهايتكم كالو بزح ነገራት ማለት እዩ እቲ ኣብ ገጠር ዝነብር ሕብረተሰብ ናይ መብራህቲ ናይ ማይ ናይ ዝኾነ ዘኽፍሎ ነገር የለን ከምኡውን ኣብ ገፊሕ ገዛ ይቕመጥ ነናቱ ዓራት እውን ክህልዎ ይኽእል እዩ እቲ ኣብ ከተማ ዝነብር ፍልልዩ ናይ ሰማይ ምድርን እዩ ቀዳምነት ሽቁረራ የብሉ እቲ ኣብ ገጠር ዝነብር እቲ ኣብ ከተማ ዝነብር ሽቁረራ ኣለዎ ኣተኻወፅኻ ዝበሃል ነገር ኣሎ በቶም ኣካረይቲ ከምኡውን እቲ ኣብ ገጠር ዝነብር ከም ድላይ ኣቱ ከም ድላይ ወፅእ ከምኡውን ኣብ ገበልኡ ኮይኑ እንተደሊ ፀሓይ እንተደሊ ፅላል ኮፍ ኢሉ ንፋስ ፅሩይ ኣየር የስተንፍስ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ሓንቲ ስታንሳ ልዕሊ 8 ትንፋስ ይቕመጡ እሞ ከዓ ኣብ ልክዕ ከም ሳርዲን ተጫቃጭ ኣብ ላዕልን ታሕትን ዓራት እንዳ ደቀስካ እንዳተሳእኻ እቲ ህይወትካ ኩሉ ኣብ ሓንቲ ስታንሳ እዩ እዚ እቲ ፍልልይ ቀንዲ ኣብ ከተማ ዕባይን ኣብ ገጠር ዕባይን ኣብ ከተማ ዝዓበየ ሰብ ኩሉ ዘለዎ ማለት ኣይኮነን ብዙሕ ፀገማት ኣብ ልዕሊ እዚ ንዛረበሉ ዘለና ኣለዎ እቲ بتعبيت أنا ختم عبايلو توت يروز خيسب نتي أبقى تردلو زعبي سب بفتصم كوارا زيلو كمون بتعبيت توت يرو أنا ود ختم عندنا بله خيسي كحفر يزقبو مخنياتو تفلليو كابز أنا زقلت كون لعلون توسخ بوزح نجر الله شعاون قشي نحر كوينو اتو ختم عباي مالواش نحر قول عدو هيدو شي نحر كوينو اتو ود ختم عبازو شينيو كفو زخعو أمينا إلهي مودا دولوتي تعبيت سلذي إحوات كلها ببز مسأني ببز عبنايو
ተኸባቢርና ንፈልጦ ነገር ኩሉ ነቲ ዘይፈለጦ ሰብ ኣፍሊጥና ክንዓቢ ኣብ ዝለዓለ ደረጃ ክንበፅሕ ለኣ ክንሓስብ ኣለና እምበር ሓንቲ ኣነ ከተማ ዕባይ ኢልካ ወይ ኣነ ወዲ ኣስመራ ኢልካ ብትዕቢት ተወጢርካ ምኻድ ዋጋ ወላ ሓንቲ የብሉን ክትሓፍር እዩ ዝግባአካ እዛ ቸንተደሽ ዘይጠጥቡ ከተማ ኣስመራ ንኩሉ ሰብ ማዕረ እያ ትውፅሖ ኩሉ ኣብኣ ዘሎ ከዓ ስደተኛ እዩ እዚ ወዳሓና ኣሕዋተይ ቢዋይ ወዲ ኣስመራ ቻው